بىسمىللا ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئەلا رەسۇلىللا ۋە ئەلا ئالىھى ۋە سەھبىھى ۋە مەن ۋالا. مۇھەممەد ئىبنى ئىسمائىل ئەل بۇخارى رەھمەتۇللاھى ئەلەيھنىڭ سەھىھۇل بۇخارى ناملىق كىتابىدىكى دەرسىمىزدە بۈگۈن ئىمان ھەققىدىكى كىتابنىڭ تۆۋەندىكى بابىنى ئوقۇيمىز. ئۇ بولسىمۇ، ئەنسارىيلارنى سۆيمەك، ئۇلارنى ياخشى كۆرمەك ئىماننىڭ دالالىتىدۇر، ئىماننىڭ ئالامىتىدۇر دېگەن باب. بىزگە مۇھەممەد ئىبنى ئىسمائىل بۇخارى شۇنداق دەيدۇ، ھەدىس سۆزلەپ بەرگەن ئىدى بىزگە ئەبۇل ۋەلىد دېگەن زات. ئەبۇل ۋەلىد ئۇنداقتا كىم ئۇ؟ ئەبۇل ۋەلىدنىڭ ئىسمى ھىشام ئىبنى ئابدۇلمەلىك ئەل باھىلى ئەل بەسەرى، ئەبۇ ۋەلىد تەيالىسى نامى بىلەن مەشھۇر. بۇ ئىمام بۇخارىينىڭ ئۇستازى، ھىجرىيە 227-يىل ئۆلۈپ كەتكەن، ئەينى دەۋردىكى ھەدىس ئۆلىمالىرىنىڭكى بىرى. ئۆلىمالار بۇ كىشى ھەققىدىكى باھالىرى ناھايىتى كۆپ. جۈملىدىن مۇھەممەد ئىبنى سەئد رەھمەتۇللاھى ئەلەيھ ئىشەنچلىك، مەزمۇت، ھۆججەت ئادەم دەپ سۈپەتلىگەن بولسا، ئەھمەد ئىبنى ھەنبەل بۇ ئادەمنى بۈگۈنكى ئىسلامنىڭ شەيخى، شەيخۇل ئىسلام مۇشۇ دەپ سۈپەتلىگەن. ئەمدى ئىمامۇ زەھەبى بولسا بۇ ئادەمنى سۈپەتلىگەن ۋاقتىدا ئىمام، ھافىز، تەنقىدچى، شەيخۇل ئىسلام ناملىق سۈپەتلەر بىلەن سۈپەتلىگەن. ئەمدى بۇ ئادەمنىڭكى ئۇستازلىرى، مەسىلەن، شۇئبەت ئىبن ھەججاج، ھەمماد ئىبن سەلەمە قاتارلىق مەشھۇرلار. ئوقۇغۇچىلىرى كىم ئۇ دېگەندە، ئەبۇ داۋۇد بىلەن ئىمام بۇخارىي رەھمەتۇللاھى ئەلەيھ، ئىسھاق ئىبن راھۋىيلار قاتارلىق كىشىلەر بۇ كىشىنىڭكى شاگىرتى بولىدۇ. بۇ زات دەيدۇ، ھەدىس سۆزلەپ بەرگەن بىزگە شۇئبە دەيدۇ. شۇئبىنىڭ تەرجىمىھالى بۇرۇن ئۆتۈپ بولدى. يەنى بۇ شۇئبەت ئىبن ھەججاج دېگەن كىشى شۇ، ئەنەس ئىبن مالىكنىڭكى شاگىرتى. بۇ ئادەم دەيدۇ، ماڭا ئابدۇللا ئىبن ئابدۇللا ئىبن جەبىر سۆزلەپ بەرگەن ئىدى دەيدۇ. ئۇنداقتا بۇ زات ئىسمى ئابدۇللا ئىبن ئابدۇللا ئىبن جەبىر ياكى جابىر ئەل ئەتىك. يەنى جەبىر ئىبن ئەتىك دەيدىغان بىر ساھابە بولغان. شۇ ساھابىنىڭكى نەۋرىسى بولىدۇ. بۇ ئادەم ئۆزى مەدىنىدە تۇغان تابىئىنلاردىن، ھەدىس رىۋايەت قىلغان راۋىيلاردىن بولۇپ، ئەنەس ئىبن مالىكتىن، مەسىلەن، ئابدۇللا ئىبن ئۆمەر ئىبن خەتتاب قاتارلىق كىشىلەردىن ھەدىس رىۋايەت قىلغان. بۇ ئادەمدىن، مەسىلەن، شۇئبەت ئىبن ھەججاج ئالدىدىكى ئادەم، مالىك ئىبن ئەنەس، ئىمام مالىك رەھمەتۇللاھى ئەلەيھ، بۇلار ھەدىس رىۋايەت قىلغان. ئەمدى ئۆلىمالارنىڭكى بۇ ئادەمگە قارىتا بېرىلگەن باھاسى، يەھيا ئىبن مەئىن، ئەبۇ ھاتىم رازى قاتارلىق داڭلىق ھەدىس ئالىملىرى بۇنى ئىشەنچلىك دەپ سۈپەتلىگەن بۇ ئادەمنى. بۇ زات ئەمدى ئۇستازى ئەنەس ئىبن مالىك رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىپتۇ. ئەنەس ئىبن مالىكنىڭ تەرجىمىھالىمۇ ئۆتتى، ئۆزى ساھابە. ئەنەس ئىبن مالىك پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن ھەدىس رىۋايەت قىلىپ، مۇنداق، پەيغەمبىرىمىز شۇنداق دەيدۇ: ئەنسارىلارنى ياخشى كۆرمەك ئىماننىڭ بەلگىسىدۇر. ئەنسارىلارنى ئۆچ كۆرۈش، ئۇلاردىن نەپرەتلىنىش مۇناپىقلىقنىڭ بەلگىسىدۇر، دەيدۇ پەيغەمبىرىمىز. ئەمدى بۇ ھەدىس تۈنۈگۈن ئوقۇغان ھەدىسلەرنىڭكى ئىچىگە كىرىپ كېتىشى كېرەك مەنا جەھەتتىن. ئۇ بولسىمۇ، مەسىلەن، بىر ئىنساننى ئاللا رىزالىقى ئۈچۈن ياخشى كۆرۈش دېگەن بىر مەزمۇن ئۆتكەندە، مۇشۇلارمۇ شۇ ئاللا رىزالىقى ئۈچۈن ياخشى كۆرۈلىدىغان ئىنسانلار قاتارىدىكى كىشىلەر، ئەنسارىيلارمۇ. ئومۇم جەھەتتىن ئېلىپ ئېيتقان ۋاقتىدا. لېكىن بۇ يەردە ئەمدى پەيغەمبىرىمىز بۇ يەردە خاسلاشتۇرۇپ، ئالاھىدە پەرقلەندۈرۈپ، ئەنسارىيلارنى ياخشى كۆرمەك دەپ پەرقلىق ھالەتتە كەلتۈرۈشى بۇلارنىڭ نەقەدەر ماقامىنىڭ، ئورنىنىڭ، دەرىجىسىنىڭ يۇقىرى ئىكەنلىكىنى بىلدۈرىدۇ. ئەمدى چۈنكى ئەنسارىيلار ئۆزى مۇشۇ مەدىنىدە ياشىغان ئەۋس ۋە خەزرەج قەبىلىسىدىن ئىبارەت ئەينى دەۋردىكى ئەرەبلەر بولۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھاياتىدا ئەڭ ئاشۇ مۇسىبەتنىڭ، بالايىئاپەتنىڭ ئەڭ يۇقىرى پەللىسىگە چىققان پەيتلەردە، ئۆزىنى تۈرلۈك ھەرقايسى قەبىلىلەردە ھەج ۋاقىتلىرىدا، ھەج مەۋسۇملىرىدا تۈرلۈك قەبىلىلەرگە ئۆزىنى تەڭلەپ باقتى-دە، مېنى بىر ئۆز قوينۇڭلارغا ئالساڭلار، ماڭا باشپاناھ بولساڭلار، ماڭا ئىگە بولساڭلار، مۇشۇ دىننىڭ دەۋىتىنى بىرگە داۋام ئەتسەك، دېگەندەك سۆزلەرنى تەشۋىق قىلىپ قىلسىمۇ، نۇرغۇن قەبىلىلەر رەسۇلۇللانى قوبۇل قىلغىلى ئۇنىمىغان. ھەتتا رىۋايەتلەردە دېيىلىشىچە، پەيغەمبىرىمىز 26 قەبىلىگە ئۆزىنى تەڭلىگەن دەيدۇ. 26 قەبىلىگە. مۇشۇ 26 قەبىلىنىڭ ئىچىدە بىردىنبىر پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ئۆز قوينىغا ئالغان، ياردەمدە بولغان كىشىلەر مۇشۇ ئەنسارىيلار، يەنى ئەۋس ۋە خەزرەج قەبىلىسى. چۈنكى بۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ئۆز جېنى بىلەن، ئۆز مېلى بىلەن، بالا-ۋاقىلىرى بىلەن رەسۇلۇللانى قوغدىغان، مۇشۇ دىننى قوغدىغان خەلقتۇر. چۈنكى ئەينى ۋاقتىدا ئەنسارىيلارنىڭ، يەنى ئەۋس ۋە خەزرەج قەبىلىسىنىڭ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا باشپاناھلىق بېرىپ، رەسۇلۇللانى مۇشۇ رەسۇلۇللانىڭ ئەتراپىدىكى مۇسۇلمانلارنىڭ ھىجرەت قىلىش ئورنىنى بەلگىلەپ، بۇلارنى ئۆز قوينىغا ئالغانلىق، مۇشۇ ئەرەب يېرىم ئارىلىدىكى پۈتكۈل ئەرەبلەرگە جەڭ ئېلان قىلغانلىق بۇ. شۇڭلاشقا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇلارغا بىر ۋاپا يۈزىسىدىن، بۇلارنى ياخشى كۆرۈش ئىماندۇر، بۇلارنى يامان كۆرۈش مۇناپىقلىقتۇر، دەپ، بۇ بىر سۈپەتنى ئالاھىدە بۇ يەردە گەۋدىلەندۈرگەن. يەنە بىر ھەدىستە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئومۇم ساھابىلارنىڭكى سۆزىنى قىلىپ، كىم ئۇلارنى ياخشى كۆرسە، مەن ئۇلارنى ئۆز سۆيگۈم بىلەن سۆيىمەن. كىم ئۇلاردىن ئۆچ كۆرۈپ، ئۇلاردىن نەپرەتلەنسە، ئۇلارنى نەپرىتىم بىلەن، ئۆچلۈكۈم بىلەن ئۇلارنى ئۆچ كۆرىمەن، دېگەن پەيغەمبىرىمىز. ئاللا تائالا قەلبىمىزگە ئەنسارىيلارنىڭ، پۈتۈن ساھابىلارنىڭكى سۆيگۈ مۇھەببىتىنى سالسۇن. مۇھەممەد ئىبن ئىسمائىل تۆۋەندىكى ھەدىسكە باب قويماپتۇ. باب قويماي، پەقەتلا ھەدىسنى كەلتۈرۈپتۇ-دە. چۈنكى بۇ ھەدىس يۇقىرىقى 17-نومۇرلۇق ھەدىس بىلەن مۇناسىۋىتى بار. نېمىشقا دېگەندە، 17-نومۇرلۇق ھەدىستە ئەنسارلارنى ياخشى كۆرۈش ھەققىدە گەپ قىلىۋاتىدۇ. لېكىن ئەنسارلارنى نېمىشقا ياخشى كۆرىمىز دېگەن ۋاقتىدا، 18-ھەدىستە بۇلارنىڭكى ئىش ئىزلىرى بىر-بىرلەپ بايان قىلىنىۋاتىدۇ. 18-ھەدىستە مۇھەممەد ئىبن ئىسمائىل بۇخارى رەھمەتۇللاھى ئەلەيھ شۇنداق دەيدۇ، بىزگە ئەبۇل يامان ھەدىس سۆزلەپ بەرگەن ئىدى، دېدى. ئەبۇل ياماننىڭ ئىسمى ھەكەم ئىبن نافىئ ئەل ھىمسى، تەرجىمىھالى باشتا ئۆتكەن. بۇ ئادەم دەيدۇ، بىزگە شۇئەيب ھەدىس سۆزلەپ بەرگەن ئىدى، دەيدۇ. شۇئەيبنىڭ ئىسمى شۇئەيب ئىبن دىنار ياكى شۇئەيب ئىبن ئەبى ھەمزە ئەل قۇرەشى. بۇ ئادەمنىڭ تەرجىمىھالىمۇ ئۆتۈپ بولدى. بۇ ئادەم زۇھرىدىن ھەدىس بايان قىلىپ بېرىۋاتىدۇ. زۇھرىنىڭ ئىسمى مۇھەممەد ئىبن مۇسلىم، مۇسلىم ئىبن شىھاب زۇھرى. بۇ ئادەمنىڭكىمۇ تەرجىمىھالى باشتا ئۆتۈپ بولغان. ئەمدى ئىمام زۇھرى دەيدۇ، ماڭا ئەبۇ ئىدرىس ئائىزۇللا ئىبن ئابدۇللا ھەدىس سۆزلەپ بەرگەن ئىدى، دەيدۇ. بۇ زات ئەمدى ئەبۇ ئىدرىس خەۋلانى دېگەن نام بىلەن مەشھۇر. خەۋلان ئەسلى مۇشۇ يەمەننىڭكى بىر شەھىرى. ئىمام زەھەبىنىڭكى دېيىشىچە، بۇ ئادەم ئەينى دەۋردە مۇشۇ سۈرىيەنىڭكى دەمىشقتا قازى بولغانىكەن. شۇ دەۋردە ھەم ۋائىز، ھەم ئالىم، ئۆز زامانىسىدىكى كاتتا بۈيۈك ئالىملىرىدىن. بۇ ئادەم ھىجرىيە 8-يىلى تۇغۇلغان، رەسۇلۇللا ھايات ۋاقتىدا تۇغۇلغان، لېكىن رەسۇلۇللاغا ساھابە بولۇش شەرىپىگە ئېرىشەلمىگەن. دادىسى ساھابە. لېكىن بۇ زات ئەمدى كاتتا-كاتتا بۈيۈك چوڭ ساھابىلار بىلەن بىرگە بولاپ، شۇلارنىڭكى خىزمىتىدە، شۇلارنىڭكى ھەمراھلىقىدا بولۇپ، نۇرغۇن ھەدىسلەرنى رىۋايەت قىلغان. جۈملىدىن، مەسىلەن، ئەبۇ زەررىل غىفارى، ئەبۇ مۇسا ئەشئەرى، ئەبۇ ھۇرەيرە، مۇئاۋىيە ئىبن ئەبۇ سۇفيان، مۇئاز ئىبن جەبەل، مەسىلەن، ئۇبادە ئىبن سامىت قاتارلىق كاتتا ساھابىلاردىن ھەدىس رىۋايەت قىلغان. بۇ ئادەم ھەمدە ئۆزى ناھايىتى بەك كاتتا ۋائىزكەن. ۋائىز دېگەن ھېلىقى گېپى ناھايىتى ئۆتكۈر، سۆز تەبلىغ قىلالايدىغان ناتىقتا شۇ زامانىسىدىكى. ھەم بۇندىن ھېلىقى تارىخ، مۇنداق ھېكايە خاراكتېرلىك مۇنداق تارىخلارغا ناھايىتى ھېلىقى سۆزلەشكە ئۇستا ئىكەندە شۇ زامانىسىدا. بۇ ئادەمنىڭمۇ شاگىرتلىرى ناھايىتى كۆپ. جۈملىدىن، مەسىلەن، ئىمام زۇھرى داڭلىق شاگىرتلىرى بولىدۇ. ئۇنىڭدىن باشقا، ئەمدى بۇ ئۆلىمالار بۇ ئادەمگە بەرگەن نامدا باھاسى قانداق دېگەن ۋاقتىدا، ئۆلىمالار، مەسىلەن، شامنىڭكى ئۆز دەۋرىدىكى ئالىمى دەپ سۈپەتلىگەن. ھەتتا شاگىرتى ئىمام زۇھرى ماڭا ئەبۇ ئىدرىسىل خەۋلانى سۆزلەپ بەرگەنكى، ھەدىس سۆزلەپ بەرگەن. بۇ ئۆز دەۋرىدىكى شام ئەھلىنىڭ ئەڭ كاتتا فەقىھسى ئىدى دەپ سۈپەتلىگەن. ئىمام نەسەئىي رەھمەتۇللا ئەلەيھ ۋە ئۇنىڭدىن باشقا بىر قىسىم ھەدىس ئالىملىرى بۇ ئادەمنى ئىشەنچلىك دېگەن سۈپەتنى بەرگەن. بۇ ئىشەنچلىك دېگەن سۈپەت ھەدىس ئىلمىدىكى ناھايىتى مۇھىم، كۈچكە ئىگە بىر سۈپەت. بۇ ئادەم ھىجرىيەنىڭكى 80-يىلى ئۆلۈپ كەتكەنلىكى قەيت قىلىنىۋاتىدۇ. بۇ ئادەم دەيدۇ، ھەقىقەتەن ئۇبادەت ئىبن سامىت رەزىياللاھۇ ئەنھۇ بەدر ئۇرۇشىغا قاتناشقان ۋە ئەقەبە بەيئەت كېچىسى ئۇيۇشما باشلىقلىرىنىڭ بىرى بولغان ئادەم ئىدى دەيدۇ. ئەمدى ئۇبادەت ئىبن سامىت ھىجرىيە 34-يىلى ئۆلۈپ كەتكەن بۈيۈك ساھابىلاردىن. ئۆزى ئەنسارىيلارنىڭكى خەزرەج قەبىلىسىدىن. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ھاياتىدا مۇشۇ سىياسىي ھەرىكەتلەرنىڭ ھەممىسىگە قاتناشقان ئۇرۇشلارغا. مىسىر، شام قاتارلىق يەردىكى مۇشۇ خەلىپىلەر دەۋرىدىكى ئىشغالىيەت ھەرىكەتلىرىگە، سىياسىي ھەرىكەتلىرىگە بۇ ئادەم قاتناشقان. بۇ زات ھەمدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەدىنىگە ھىجرەت قىلىشتىن بۇرۇن مۇسۇلمان بولغان. بۇ يەردە ئۇيۇشما باشلىقىنىڭ بىرسى بولغان دېگەن گەپ، پەيغەمبىرىمىز شۇ ئىككىنچى قېتىملىق ئەقەبە بەيئىتىدە بىر ئۇيۇشما ئەزاسىنى سەيلەپ چىققان. مەككىدە، شۇ مىنادا كېچىدە. مەككە مۇشرىكلىرىدە يوشۇرۇن ھالەتتە. شۇ 12 ئەزا بولغاندا، 12 چوڭ باشلىق ھەمدە گۇرۇپپا باشلىقلىرى بولىدۇ بۇلار. مۇشۇ 12 گۇرۇپپا باشلىقىنىڭ بىرسى ئۇبادەت ئىبن سامىت بولغان. پەيغەمبەر سەللەللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆز زامانىسىدا بۇ ئادەمنى بەزى سەدىقات يىغىش ئىشلىرىغا، يەنى مالىيە خىزمەتلىرى بىلەنمۇ مەشغۇل بولغان. ئۆزى ناھايىتى قۇرئاننى يادلىغان ھاپىز. مۇشۇ مەدىنىدىكى كەمبەغەل، ئاجىز، ئەھلى سۇپپىگە قۇرئاننى ئۆگىتىدىغان ئادەم. كېيىنكى مەزگىللەردە بۇ ئادەم شامغا كۆچۈپ كەتكەن، شامدا تۇرغان. ئۆز زامانىسىدا مۇشۇ قۇرئانى كەرىمنى توپلىغان كىشىلەرنىڭ قاتارىدا بار بۇ كىشى ئەمدى. ئەمدى ئۆمەر ئىبن خەتتابنىڭكى زامانىسىدا مۇشۇ يەزىد ئىبن ئەبى سۇفيان مەدىنىگە خەت يازغاندا ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇغا، بىر شامغا بىر ئادەم ئەۋەتسەڭلار، بىر قۇرئان ئۆگىتىدىغان، ئىلىم ئۆگىتىدىغان ئادەم كېرەك بولاپ قالدى دېگەندە، بۇ ئۈچ ئادەم ئەۋەتكەندە، ئۈچ ئادەمنىڭ بىرسى مۇشۇ ئۇبادە ئىبن سامىت. بۇ ئادەم مۇشۇ پەلەستىندە، بەيتۇل مەقدىستە، شۇ يەردە تۇرۇپ، شۇ يەردە ھەم قازى بولغان، ھەم بۇ ۋاقىتتىكى قازىلار ئاساسەن مۇشۇ ئىلىم ئۆگىتىش بىلەن مەشغۇل بولدى كۆپىنچە. بۇ ئادەمنىڭكى قەبرىسى ھازىر رەملىدە. رەملە ھازىر ئىسرائىلىيەنىڭ كونتروللۇقىدىغۇ دەيمەن. بۇ ئادەمنىڭكى 181 دانە ھەدىسى بار. مەشھۇر شاگىرتلىرىدىن، مەسىلەن، ئەنەس ئىبن مالىك ساھابە، مەسىلەن، ئەبۇ مۇسلىمۇل خەۋلانى، ئەبۇ ئىدرىسىل خەۋلانى قاتارلىق مۇشۇ مەشھۇر تابىئىنلار شاگىرتلىرى بولىدۇ. بۇ ئادەمدە بەدرگە قاتناشقان دېگەنلىكىمۇ بۇ ئادەمنىڭكى ئالاھىدە بىر گەۋدىلىك، پەرقلىق بىر سۈپىتى. ئەمدى بەدرگە قاتناشقان ساھابىلارنىڭكى گۇناھى مۇتلەق كەچۈرۈلگەن ئەمدى. بۇ ئادەم سۆز قىلىپ، ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھەقىقەتەن مۇنداق دېگەن ئىدى، ئەتراپىدا بىر تۈركۈم، بىر گۇرۇپ ساھابىلار بارتى شۇ ۋاقىتتا دەيدۇ. ماڭا بەيئەت بېرىڭلار، ماڭا ۋەدە بېرىڭلار دەيدۇ پەيغەمبىرىمىز. بۇ بەيئەتنىڭ مەنىسى ۋەدە بېرىش، ھە؟ ۋەدە ئېلىش. ئاللاغا ھېچ نەرسىنى شېرىك كەلتۈرمەسلىككە ۋەدە بېرىڭلار بىرىنچى. ئىككىنچى، ئوغرىلىق قىلماسلىققا ۋەدە بېرىڭلار. ئۈچىنچى، زىنا پاھىش قىلماسلىققا ۋەدە بېرىڭلار. تۆتىنچى، بالىلارنى ئۆلتۈرمەسلىككە ۋەدە بېرىڭلار دېيىشتىكى بۇ سەۋەب ئەمدى. چۈنكى ئەرەبلەردە ئەينى ۋاقتىدا بالىلارنى ئىككى نۇقتىدىن كۆمۈۋېتىدىغان، ئۆلتۈرۈۋېتىدىغان ئەھۋاللار بار. بىرى، ئەمدى بەك ئاچارچىلىق ئەينى ۋاقىتلار، ئەرەب يېرىم ئارىلىدا ھېچ نەرسە ئۈنمەيدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ كەمبەغەللىكتىن ئەنسىرەپ ئۆلتۈرۈۋېتىدىغان ئىشلار بار. يەنە بىرسى، ما قىزلارنى كۆمۈۋېتىدىغان، قىزلار بىر ئار-نومۇس دەپ قاراپ، ئەرەبلەر ئەينى ۋاقتىدا، ھەممىسى ئەمەس، لېكىن شۇ ۋاقتىدا ئەمدى بىر تارقالغان ئىجتىمائىي بىر ھادىسە شۇ ۋاقتىدا. قىزلارنى كۆمۈۋېتىدىغان ئەھۋاللار بارتى. شۇڭا بۇنى ئالاھىدە تەكىتلەپ، بۇ يەردە بالىلىرىڭلارنى ئۆلتۈرمەڭلار دەيدۇ. مۇشۇنىڭغا ۋەدە بېرىڭلار دەيدۇ. يەنە بىرسى، پۇت-قولۇڭلارنىڭ ئارىسىدا ئىپتىرا، تۆھمەت قىلىپ، باشقىلارنى يالغان-ياۋىداق تۆھمەت بىلەن تۆھمەت چاپلىماڭلار دەيدۇ. نېمىشقا بۇ يەردە قول-پۇتنى ئىشلەتكەن دېگەن ۋاقتىدا، چۈنكى بۇ تۆھمەت ئەينى ۋاقىتلاردا ھازىرقىدەك تېلېفون، ئىنتېرنېت يوق. ئۇ پەيتلەردە ئاساسەن بىر تۆھمەت قىلىش ئۈچۈن ئاتايىن بېرىپ تۆھمەت قىلىپ، سۇخەنچىلىك قىلىپ، ئارىنى بۇزىدىغان، قەبىلە ئارىسىنى بۇزىدىغان ئەھۋاللار ناھايىتى كۆپ. دۇرۇس ئاياللارغا تۆھمەت قىلىدىغان ئەھۋاللارمۇ شۇ دەۋردە ناھايىتى كۆپ تارالغان بولغاچقا، ھەم بۇ ناھايىتى ئەيىب سانىغاچقا، ئېغىر گۇناھ تۈپەيلىدىن پەيغەمبىرىمىز بۇ يەردە مۇشۇنداق قىلماسلىققا بۇ يەردە ۋەدە ئېلىۋاتىدۇ ئەرەبلەردىن. يەنە بىر قىسىم ئالىملار ئەمدى قول-پۇتۇڭلارنىڭ ئارىسىدا دېگەننى سۈپەتلەپ، بۇ يەردە قول بىلەن پۇتنىڭ ئارىلىقىدا قەلب بار. بۇ ھەرقانداق بىر ئىپتىرا، تۆھمەتنىڭكى كېلىش مەنبەسى مۇشۇ قەلبتىن، نەپستىن كېلىدۇ، قەلبتىن كېلىدۇ. شۇنىڭ ئۈچۈن مۇشۇ قەلبىڭلار ئارقىلىق، دىلىڭلار ۋە تىلىڭلار ئارقىلىق، ئەمدى بۇ قەلبنىڭ تەرجىمانى تىلدە، بۇ ئارقىلىق سىلەر تۆھمەت، بۆھتان چاپلىماڭلار باشقىلارغا، دەيدۇ. بۇ ئام، مەيلى ئاياللارغا تۆھمەت قىلىش بولسۇن، مەيلى ئەرلەرگە تۆھمەت قىلىش بولسۇن، تۈرلۈك گۇناھ مەسىيەت بىلەن، يامان ئىشلار بىلەن تۆھمەت قىلىش، بۇ ئېغىر گۇناھلار قاتارىدا كىرىدۇ. شۇنىڭ ئۈچۈن پەيغەمبىرىمىز بۇ يەردە ئەنسارىيلاردىن ۋەدە ئېلىۋاتىدۇ. ئەمدى ياخشى ئىشلار بولۇۋاتقان ئەھۋالدا ماڭا ئاسىي بولماڭلار. ياخشى ئىشلارغا بۇيرۇغان ۋاقتىمدا ماڭا ئاسىي بولماڭلار دېمەكچى. ئەمدى سىلەرنىڭ ئىچىڭلاردىن كىم ئۆز مۇشۇ بەيئىتىگە، ئەھدىگە، ۋەدىسىگە ۋاپا قىلىپ چىڭ تۇرالىسا، بۇنىڭ ئەجرى، بۇنىڭ مۇكاپاتى ئاللاھنىڭ ئۈستىگىدۇر. بۇنىڭ ئەجرىنى ئاللا تائالا ئۆزى بېرىدۇر دەيدۇ. ئەمدى ئىنسان ئۆزى ئىنسانلىق تۈپەيلىدىن، مەسىلەن، مۇشۇ ماڭا ۋەدە بەرگەن ئىشلارنى قىلماسلىققا ۋەدە بېرىپ، لېكىن ۋەدىگە خىلاپلىق قىلىپ، مۇشۇ گۇناھلارنى قىلىپ قالسا، مۇشۇ گۇناھلاردىن بىرەرسىنى قىلىپ قالسا، شۇ قىلمىشى تۈپەيلىدىن دۇنيادا جازالىنىپ قالسا بۇ ئادەم دەيدۇ. بۇ دۇنيادا تارتقان جاپايى، جازاسى ئۇ ئادەم ئۈچۈن كاپارەتتۇر. گۇناھىغا كاپارەتتۇر. ئەگەر، لېكىن بىر قىسىم گۇناھلار بار، مەسىلەن، ئۇنىڭ جازاسى بېرىلگەن بىلەن ئۇ كاپپارەت بولمايدىغان مەسىلەن. مۇرتەت ئۆزى مۇرتەت پېتى ئۆلۈپ كەتكەن بولسا، مۇشرىك مۇشرىك پېتى ئۆلۈپ كەتكەن بولسا ياكى ئىماندىن يېنىپ، بۇ ئۆلتۈرۈلگەن بولسا، مەسىلەن، ئىسلامىي نىزام تۈپەيلى، نىزام تەرىپىدىن، بۇ يەنە كاپپارەت بولمايدۇ. ئەمدى كىم شۇ گۇناھلاردىن بىرەرسىنى يەنە قىلىپ قېلىپ، ئاللا تائالا ئۇنى سىتىر قىپتۇ، ئاللا ئۇنى يېپىپتۇ، يوشۇرۇپتۇ، ئۇ ئاللاھقا دەيدۇ. خالىسا ئەپۇ قىلىدۇ، خالىسا جازالايدۇ. بۇنىڭدا ئەمدى بىر قىسىم خاۋارىجلار مۇئتەزىلەگە نىسبەتەن رەددىيە بار بۇ ھەدىسنىڭكى بۇ ئاخىرىدا. چۈنكى ئۇلار بۇ كەبىر گۇناھ بىلەن ئۆلۈپ كەتكەن كىشىلەرنى كاپىر دەپ قارايدۇ مۇئتەزىلە. ياكى دوزىخى دەپ قارايدۇ كېيىنكى مەزگىلدىكى ھاياتىنى. بۇ ئاخىرىدا ئەمدى خالىس ئازابلايدۇ، خالىس ئەپۇ قىلىدۇ دېگەندىن، بىر ئادەم بىر ئۆلۈپ كەتكەن بولسا، ئۇنى دوزىخى ياكى جەننىتى دەپ مۇتلەقلەشتۈرۈۋېتىشمۇ ناھايىتى خاتا. چۈنكى بۇ ئاللانىڭكى خاھىشى، ئىرادىسىدىكى بىر ئىنسان بولۇپ، ئاخىرەت دۇنياسى غەيبىي دۇنيا. بۇ ئاللا ناھايىتى ئۆزى بىلىدۇ. ئادەمنى جەننەت، دوزاخ بىلەن مۇئەييەنلەشتۈرۈۋېلىشمۇ بۇ ئېغىر گۇناھ بۇ. ئاخىرىدا ئۇبادەت ئىبن سامىت رەزىياللاھۇ ئەنھۇ پەيغەمبىرىمىزنىڭ تولۇقلىما قىلىپ مۇنداق دەيدۇ: بىز پەيغەمبىرىمىزگە ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە مۇشۇ ئىشلار توغرۇلۇق بىز بەيئەت بەرگەن ئىدۇق دەيدۇ. يەنى ۋەدىنامە بەرگەن ئىدۇق دەيدۇ. وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.